باز روچ بی گندے۔ باز روچ۔ ترانگانی چیر گواتا باز روچ بی گندے۔ تو چو شیرکنیں وابے سر منی سرینا کت، مثل مہجبینا کت، جمراں اشارہ دات، چمکی سمینا کت، من گسس شتاں اچ وت، دیست مغرب ء وہدیں بے۔ مبارک قاضی ء یک لچہے باز روچ بیت گندے۔ مرچی من قاضی صاحب ء کتاب ء کہ وانگا اتاں، منا ہما روچ یات ات کہ ما کلری ء قادر جت ء لوگ ء برزا نشتگ اتیں۔ من و منی مہروانیں سنگت ظفر اکبر۔ و ہمے روچا ہور رچگا ات۔ و بلکہ شپ ات۔ ہورا سک گورت۔ ما یک وہدے چہ قاضی ء لہتے شعر وانگ ء فرمائش کت۔ قاضی چہ وتی موبائل ء ہمے شعراں وانگ ء ات۔ آئی ء لہتے دستونک ونت، لہتے نظم ونت۔ و یک و دو نظم کہ آئی ء من انگت ء یات انت ونت انت، گوشے اے نظمانی وانگ ء آ سک باز اشتاپی ات۔ و اشتاپ اشتاپ ء ہمے نظماں وانگ ء ات۔ و ما نزانت کہ پدا 7 ماہ یا 8 ماہ بعد ہمے اشتاپی ء گوں قاضی چہ اے دنیا ء سفر کنت۔ مرچی ہمے نظم کہ منی دیما انت، من جہد کناں کہ اے نظم ء شمئے دیما شنگ و تالان بکناں۔ باز روچ بیت گندئے۔ ترانگانی چیر گواتا باز روچ بیت گندئے۔ تو چو شیرکنیں وابے سر منی سرینا کت۔ تو چو شیرکنیں وابے سر منی سرینا کت، مثل مہ جبینا کت۔ جمبراں اشارہ دات، چمکی سمینا کت۔ من گسر شتاں اچ وت، دیست مگرب ء وہدن۔ من گسر شتاں اچ وت، دیست مگرب ء وہدن۔ بے دیاریں مرگے آتک جنڈیں چچک ء چیرا۔ جنگلانی آپ جائن، شاتلانی شب درنگن۔ چم کہ شانک داتاں من پہ آزمان ء دلبندا، ماہکان پژمردگ۔ کلکشان رنجیگ ات، دل اوں ستک سجیگ ات۔ چش نہ انت کہ مردنی، چش نہ انت کہ مردنی ئیں کلہے واب کپتاں من، یا ترا شمشتاں من، من ہما وڑا انگت، من ہما وڑا انگت، تو کجا گسر بوتئے؟ باز روچ بیت گندئے، باز روچ بیت گندئے۔